السلام عليكم اخواتات اخوات المهمات المشاهدين المشاهدات، كي دايرين؟ لاباس عليكم؟ مزيانين؟ نتمنى ان شاء الله وانا في هذا الفيديو تكونوا في صحه جيده يا رب. اليوم الاخواتات بلا انا ما نطولش اليوم الاخواتات بغيت نشارك معكم الكيك بدانون ديال الشيكولا. ودرك غادي نقدم لكم كاع المقادير. عندي هنا 6 ديال الكوس ديال الشيكولا، دانون ديال الشيكولا. عندي هنايا سنيده، الزيت، عندي هنا 2 ساشيات ديال الزا 11 غرام، كاكاويت مهرمش، عندي 5 ديال البيضات، عندي هنا المول بالزبده والفرينه كما العاده، وكاينه هنا 500 غرام ديال الفرينه. الفرينه كل واحد والنوعيه ديال الفرينه كي دايره، كاينه اللي تشرب كاينه اللي ما تشربش. واني بغيت ندير ماطلينه كبيره على حسب هذا المول بلاش تعرفت المقادير. Bonjour tout le monde, j'espère que vous allez bien, que vous portez bien. Aujourd'hui dans notre nouvelle vidéo, nous allons faire avec vous un gâteau au chocolat. Alors on a 6 boîtes de yaourt chocolat de la marque Danette. On a du sucre, un bol, la moitié d'un bol. On a aussi la moitié d'un bol mais d'huile. On a 2 sachets de levure chimique Alza 11 grammes. On a des cacahuètes en poudre, 5 œufs. On a un grand moule avec du beurre et de la farine. Et on a 500 grammes de farine. درك الخواتات غادي نولي معكم. بسم الله. عندي هنا سنيده، ما بغيتش نكثر، عندي دانون ديال الشيكولا، عندي هنايا الزيت. اخواتاتي مزيان باش انا Il faut là on vient de mettre le sucre et l'huile et maintenant on va rajouter les œufs. Bismillah. دوك الخواتات غادي نطلع البيض والسنيده الزيت، نطلعهم بالمكسور ونولي باش نضيف عليهم عاد من بعد الدانون ديال الشيكولا، الالزا والكاكاويت. Et voilà, on va bien mixer le sucre, l'huile et les œufs et on se retrouve juste après. À tout de suite. ودرك هاهي الخواتات كي ولات ليا الخليط ديالي. Et voilà comment c'est devenu quand on a fini de mixer. Maintenant on va rajouter les pots de yaourt. Voilà, on en a mis 2 pots de yaourt. On en a mis 2 pots de yaourt à l'intérieur là maintenant et là on va mettre le 3e et on se retrouve juste après quand on aura fini de mettre tous les yaourts. هما البنات 4 ديال الدانون Danette ديال الشيكولا، هما كواترو سباليونيا كواترو. Et voilà, on a mis 4 yaourts, on en a mis 4 yogourt وهنا عندي معلقه ديال كوير ديال الشيكولا. Et là on va rajouter une cuillère de chocolat. وعندي هنايا كاس ديال الكاكاويت
Et voilà, maintenant on va rajouter une petite assiette comme ça de cacahuètes en poudre. Comme ceci. Et là on va rajouter les sachets de levure chimique. sachets ديال Alza. De levure chimique de Alza. Et on mélange bien. On va tout bien mélanger et on se retrouve. غادي ندير المكسور غير نخلط هكا على حساب الشيكولا باش في الساعه هذيك الكويغ اللي درتها ديال الشيكولا في الساعه. Il faut là on faut bien mélanger. وتجي زوينه تجي طالعه بيا من ديروها في المكسور. Il faut là on va tout bien mixer au mixeur parce que nous on mixe au mixeur pour que la pâte elle monte bien quand on va faire le gâteau et on se retrouve juste après. À tout de suite. ها هو البنات ها القوام اللي حصلت عليه ديال الكعكه هذا هو هاك غتجي زوينه تجي معلكه. Et voilà, on est de retour avec vous. Voilà comment elle est notre pâte, comme vous voyez. Voilà, elle est bien mélangée. Et le gâteau, franchement, il est vraiment délicieux. Nous, on l'aime bien. On veut toujours que notre mère nous le fait tous les jours. Donc voilà, on va le mettre dans le moule. Il faut bien lever le saladier au du moule pour que ça notre pâte elle va être toujours parfaite quand on va la mettre dans le moule. سمحوا لي البنات الا راني ندير عليكم الصداع باش تجيني متساويه في المول ديالي وتخرج لي منها الهواء. فلا فو بيان هاني انا نضربوا الهواء تخرج هنا هما يبان لكم واحد البقعات هنا صغيورين. فلا يفو بيان هادو الخواتات حتى نطيب ونوريكم كي غادي ندير لها. Voilà, il faut bien remuer pour comme ça la pâte elle soit bien. Et donc nous on n'a pas tout mis les yaourts, on a mis juste 4 comme on vous a dit parce que les 2 qui restent on va les utiliser après pour les mettre pour l'utiliser quand le gâteau il sera cuit. Et voilà. Et là il reste 200 grammes des 500 grammes. Donc on en a utilisé 300 pour le gâteau. 300 300. ها هي بنات 300 غرام هزيت لي هذا المول وهي شاط لي هنايا. Voilà, on a utilisé ici comme vous voyez dans ce grand moule 300 grammes de farine. انايا ما على باليش بالميزان ما عارفه كي غادي ندير بصح راهم دخلوا عندي اللونغلي عندي بزاف اللونغلي وسبليونيين يبغيو كي هكا الحوايج. واحد راني على الكيكه اللي درتها بلا كريم شونطي كتب لي في الكومونتير خصك تعاوديها راه حنا درنا لها كتبنا لها باللونغلي الترجمه باش يعرف. وسبليونيه طلبت مني المسمن حتى هي بغات العجينه ديال المسمن نفهمها عليها كي ندير لها حتى هي غادي ندير لها الترجمه ولا غادي نحط لها الفيديو باش على حسب الطلب ديالهم هما. ودرك غادي نديها خواتاتي ندخلها في الفران فوق وان شاء الله من طيب نتلاقاو. Et voilà, on va les mettre à cuire au four et on se retrouve juste après. À tout de suite. السلام البنات هاني وليت معكم. ها هي الكيكه ديالنا وجدت ها هي هانتوما البنات ها هي تجي هشيشه ما نقول لكمش. هاني يلا خرجتها سخونه. ها هما البواطات ديال الدانون ها هما باش غادي نوريكم المرحله كي غادي ندير لهم. Allez. Et voilà, on est de retour avec vous. Alors voilà, il a notre yaourt. Voilà comment elle est notre gâteau, comme vous voyez. Comme vous voyez comment il est le gâteau. Il a, comme vous voyez, on vous a dit qu'il allait bien gonfler. Et voilà, comme vous voyez. Voilà, nous on aime beaucoup ce gâteau. Et on va mettre après نديرو طرنا فوق ماما. وغادي نوريو غير شدي لي هكا التليفون انا شاده لك نتيا وتهضري وخليتيني انايا. بسم الله. هاي البنات درتها هنا في المول هكا. Voilà, on l'a mis dans une assiette. ندير ليها هكا. Et maintenant on va faire des petits trous à l'aide d'une fourchette. بيتزا. طريقه ديال البيتزا كما تدخل البيتزا هكا. Voilà, on va faire. C'est comme les pizzas quand on les sort du four. On fait des petits points comme ça. On le fait sur le gâteau avec la fourchette. من ديروها
كاكاويت الاخرى الشيكولا بودر تجي ناشفه، يعني نجربها بها تجي ناشفه بزاف. Et quand on veut faire le gâteau, il faut prendre le yaourt, Non, les yaourts au chocolat. chocolat, parce que c'est mieux que le chocolat en poudre, parce que le chocolat en poudre après ça rend le gâteau tout sec. تجي ناشفه، ما نقول لكمش الا ما درتو لها شي حاجه هكا بحال لاكاناش بحال تجي ناشفه. هذه واخا دير واخا تبقى هكا تجي زوينه حيت فيها الشيكولا وفيها دانون سائل ماشي ناشف، تجي زوينه. Voilà, on va bien étaler le yaourt dessus. C'est pour ça qu'on a fait les tout, c'est pour que le yaourt il va rentrer un peu à l'intérieur. على حسب الوليدات تعجبهم هكا. قلت علاش ما نديرها لهمش غدا ليكول، راني درتها لهم تصبح اليوم الصباح هكا شاربه هاد الياغوت، تصبح فتيه وزوينه. وانا كاع قلت لكم راني ولادي نتفادالهم، راه هذاك النهار صاحبتي شي واحد شرا كيف كاك الراجل غير قسم المادلين هكا بالكوت وبالموس على زوج، اللي خرج منها زيزوار صيفطاتها لي والله الا خارج لقى فيها زيزوار. كون شي واحد غير خلط بلا ما يقسم ودخل هكاك المادلين في الفم ديالو يضيع له الفم دياله. جرحه واش نقول لكم، واحد جرحه خطيره، شحال ما تفادينا الحاجه ديال برا عندنا فيها الربح. وهذه هو الاخر ديالنا الخواتات هكا، كل واحد باش بغى يزين من الفوق. كاين اللي يدير كاكاويت، كاين اللي يدير اللوز، كاين اللي يدير الشكلاط، كاين اللي يدير نورة كوكو. Après, كل واحد pour le glaçage qu'on met en haut, chacun il choisit comme il veut. Nous on a mis les 2 yaourts qui restaient, mais après c'est vous qui choisissez. وانا خليت هكا انا تغل ولادي مع راني ندير فيها الكاكاويت لداخل، خليتها هكا. ودرك غادي نقسم معكم البنات باش تشوفوا واحد الطريف. Et là on va couper une part et on va vous montrer comment il est le gâteau. هكا يجي البنات، هذاك الكاكاويت راه يبان لكم هنا. Allez, vous voyez même les cacahuètes. ما جبت لا لاصيط الملع قز لا والو. جيبي لي لاصيط بنتي، نستناو نجيب لاصيط كاع عليها. Voilà, on vous dit vraiment ce gâteau il est trop bon à chaque fois. On veut que notre mère nous le fait, mais voilà, parce que voilà il est vraiment trop bon. Nous on l'aime tout le temps quand on veut partir avant l'école ou pour le goûter, on aime bien le manger. كاين البرد، وعلاش راني درت لهم هكا هي تفتي يا البنات بصحتكم. والله الا جي ما نقول لكمش ها تجي فتيه تجي زوينه. Elle est vraiment comment dire, وتجي مع الكامل داخل مع فيها c'est vraiment moelleux. راه فيها غير زوج ديال 4 ديال. انا قعدت كي قالت نعيمه البدويه ضحكتني والبارح تفرجت لها ضحكتني، قالت لي مشيت ننزل الفلفله باش نقول لمو الفلفله دير لي 2 كيلو ديال الفلفله، قالت لها دير لي 2 فيديوهات. والله الا يضحك بنادم على شي حاجه بسيطه يضحك. والمهم هذا هو الاخر فيها 4 ديال. المهم غادي تتبعوا المقادير راسكم وتشوفوا اللي بغا يديرها، وراه تجي زوينه ما نقول لكمش، مع كاس ديال الحليب للوليدات عصير تجي ما نقول لكمش فتيه. والداخل ديالها معلكه بحال هذوك اللي يشروها من المغازات. اللهم بنادم يدير الحوايج عندي كلشي نديرهم انا في دار احسن. وشكرا البنات، نشكركم بزاف اللي راكم تدخلوا للقناه و لي لايك بكومونتير لايك. لو تشاهدوا غير ان مينوت نشكركم عليه، واللي ما دخلش عندي الشكراه، واللي دخل عندي يسجعني بواحد الحاجه يقولوا لها لي لايك. وشكرا البنات، وفيديو جاي ان شاء الله. Et voilà, j'espère que notre vidéo vous a plu. Si c'est le cas, comme d'habitude, n'oubliez pas de liker, commenter, partager et de vous abonner. Au revoir, à la prochaine vidéo.
Et n'oubliez pas de liker s'il vous plaît, puisqu'on n'a vraiment pas beaucoup de likes. Et vraiment merci beaucoup tout le monde pour vos commentaires. On les aime vraiment beaucoup. Et voilà, n'hésitez pas vraiment à faire ce gâteau, il est vraiment délicieux. Au revoir, à la prochaine vidéo.